ਸਾਡਾ ਖੂਨ ਮਾਤਮੀ ਹੈ, ਸਾਡਾ ਦਿਨ ਫਾਤਮੀ ਹੈ, ਸਾਡਾ ਖੂਨ ਮਾਤਮੀ ਹੈ, ਸਾਡਾ ਦਿਨ ਫਾਤਮੀ ਹੈ, ਸਾਡਾ ਖੂਨ ਮਾਤਮੀ ਹੈ, ਸਾਡਾ ਦਿਨ ਫਾਤਮੀ ਹੈ, ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਅਸੂਲ ਲਾਜ਼ਮੀ ਹੈ, ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਅਸੂਲ ਲਾਜ਼ਮੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੰਨਦਾ ਨਹੀਂ ਅਲੀ ਨੂੰ ਅਮੀਰ ਲਾਨਤੀ ਹੈ, ਭਾਵੇਂ ਹੋਵੇ ਉਹ ਪੀਰ ਜਾਂ ਫਕੀਰ ਲਾਨਤੀ ਵਾਲਾ ਹੋਵੇ। بسم اللہ جی میں نام جیو یا علی کہنے لے سلام اترے علی اپنے گل ہاں میں گل کی اگلی گل دے دیتی جواب یہ نہیں کہ انہوں نے پہلے ہی پتا سی کیونکہ میں جو پڑھتا انہوں نے دس کے پڑھتا وہ یہاں ہوں نا ساری روحاں جو اتنے ہی علی ولی اللہ پڑھیا کٹھے تو ہو ہی جانے وہ میٹنگ کر لی ایک بندے نے انہیں کہا میں محمد والے محمد کے گھرانے جو خستی نو دعوت پہ دینا انہاں دی عادت ہوندی ہے جتھے جاندے نے اپنے فضائل